السلام علیکم، میݙا ناں محمد زبیر، تساں ݙیہدے پئے میݙے یوٹیوب چینل زبیر ماکڑ ہالی توݨی۔ تساں چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں جلدی جلدی چینل کوں سبسکرائب مار گھنو۔ تاں اڄ تساں آکھسو بھرا بیگاں شیگاں چا کے تہاکوں گھروں تاں کڈھیا نہیں سے، بھرا ساکوں کوئی گھروں نہیں کڈھیا۔ اساں اڄ ویندے پئے پارٹی کرݨ۔ اے وے میݙی ٹیم نال، اے میݙا نواں بندہ ݙکھیندا پیا اپݨا بھتریجا، اے وے، اے میݙا بھتریجا وے، تساں ݙیکھ گھنو۔ تاں ہݨ اساں ویندے پئے گھر کیں، تقریباً 20، 25 منٹ دا سفر ہے، تاں ہالی اساں روانے تھی ڳئے، تاں ایویں ویندے پئے آہستہ آہستہ کو تساں ویڈیو ݙیکھسو تہاکوں سمجھ اچ آویسی۔ تاں اڄ دا ویڈیو کافی چنڳا ہووݨ والا ہے، تاں ہالی تڑی تساں ولا ولا آہدا پیا، ہالی تڑی تساں چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں جلدی جلدی چینل کوں سبسکرائب مار گھنو۔ اساں فائنلی اپݨے میدان تے آ چکے ہیں، تاں ٻہوں کھلا ماحول ہے، تہاکوں ہݨ میں بیک کیمرے نال ݙکھیندا پیاں۔ اے وے بھرا، تساں بھرا ویور ݙیکھ گھنو، اے وے ٻہوں اتھوں نال آس پاس کوئی کہیں نہیں ٻیٹھا۔ میݙے خیال تے اے جا جیڑھا ہے نا، اے ٻہوں چنڳا ہے وے، ݙٹھو اڳوں جیڑھا ہے نا درخت ہے پیا، ایندا سایہ ہے پیا۔ اساں اتھوں جیڑھا ہے نا اپݨا کم سٹارٹ کیتی پئے، کجھ چھوہر کاٹھی چاوݨ ڳئن، کجھ پتھر چ وٹے چاوݨ ڳئن، کیونکہ ایویں جیڑھا ہے نا بھا نہیں ٻلدا، ہوا کڈھدا۔ اے اپݨے کم تے لڳا پئے۔ گائز، فائنلی ساݙا سیوی جیڑھا ہے نا، سیوی ریڈی تھی چکے، تاں چھوہر اݙو ٻیٹھے ہن، ہݨ اساں ویندے پئے انہاں کوں ݙے آؤں۔ مرکا جیڑھا ہے نا، اپݨا سیویاں کھاندے پئن، تاں ہݨ میں چاہ بݨاوݨ ویندا پیاں۔